ماہ مبارک رمضان نُوک دے چِک قرآن زیربا یونگ کھن، مفاتیح ہلتاسے زیربا یونگ کھن کُن لا، انشاءاللہ دی روزی اعمال کُنی بارے ہلتا نہ ن٘تانگ ہرتخفہ شہ چا اِن و ینگ چا اِن کہ روزہ ن٘تانگ دینگ، دی فرودمو چنگزینُوک دعا منہ منگمو وارد سونگسے یود کہ دو نیانگنُوک دی چی چِک گا جق زیر نہ کیتو مختصری کیا، لیکن لونگی شُونی سی گناہ بخشش چھوک زیربو یودپی، ژھا ژھا اِنمو یودپی دعا چِک، دو مختصر ن٘ا دینگ ینتانگ چُکسے تانگید و دو نہ جق زیری دعا پو انشاءاللہ تس تلاوت بید۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. اللهم رب شهر رمضان الذي أنزلت فيه القرآن وافترضت على عبادك فيه الصيام، ارزقني حج بيتك الحرام في هذا العام وفي كل عام، واغفر لي الذنوب العظام، فإنه لا يغفرها غيرك يا ذا الجلال والإكرام۔ دی مختصر دعا پو ہر جق ن٘تس زیرچا لونگی شُونی سی گناہ بخشش چھوک لو۔ جق زیری جقی اولی جقی دعا پو۔ اللهم اجعل صيامي فيه صيام الصائمين، وقيامي فيه قيام القائمين، ونبهني فيه عن نومة الغافلين، وهب لي جرمي فيه يا إله العالمين، واعف عني يا عافيا عن المجرمين۔ خدایا دی جق پیانوک نی روزہ و حقیقی روزہ دوک کھن کُنی روزہ و قرار تونگ۔ نی فیاق بچن عبادتون دی جق پیانوک حقیقت عبادت بکھن کُنی عبادت قرار تونگ۔ خدایا غفلت نہ گل میدی نی تیانگ دوک کھن کُنی شی تیانگ نہ قرار مہ تنگما۔ دے غفلت نِت پی شی تیانگ نہ یریس ن٘ا بیدار بسے ن٘ا لا شنگ سکول تنگسے نِت سود۔ خدایا ن٘ا دی لزینوک دی جق پیانوک نی جرم نہ گناہ کُن لا بخشش بوس۔ ن٘ا لا عفو بوس، لے گناہکار کُن لا عفو نہ بخشش بکھنی اشی پا۔ حقیقت کھہ توجہ تنگید، غفلت نی تیانگنُوک یرغ نہ ن٘ا می دوکپہ رگوشہ اِن۔ غفلت نی تیانگنُوک نہ نِت ژھدپی ٹیم اِن، ماہ مبارک رمضان فرصت چِک اِن۔ باقی لزاؤن ینگنُوک، دنیائے محبت ینگنُوک، دنیائے چیزات نہ وسائل یرنگ نہ ن٘ا یاد خدا ینگ نہ غفلت ینگنُوک تنگید۔ یرنگ نہ ن٘ا خدائے طرف لہ کم توجہ چھید، قرآنی طرف لہ کم توجہ چھید، آخرت طرف لہ توجہ پو کم چھید۔ حقیقی روزہ دوک کھن کُنی روزہ پو یرغ نہ ن٘ا سمل لہ کھیونگما رگوشہ اِن۔ صرف زچنا تھونگچنا دیاؤنی شی تیانگ نہ زگقسے دوکپا مِنما۔ حقیقی روزہ دوک کھن سُو زیرچا اِن؟ تمام اعضاء نہ شس نہ شلون گنگما یاد خدا ینگنُوک گناہ شی تیانگنُوک نہ زورے دوکپہ رگوشہ اِن۔ غفلت ینگ نہ ن٘ت ژھد پر گوشہ اِن، خدا لہ شکر بوس، خدایا دوبارہ فرصت تنگس۔ دی فرودمو چن لزینُوک دنیائے محبت کُن سیانگ نہ فیسے۔ چھون چک سکیتے خدائے طرف لہ توجہ تونگ، قرآنی طرف لہ توجہ بوس۔ خدا بندونی گناہ کُنی شی تیانگ نہ عفو نہ بخشش بکھنی اشی پہ اِن، ارحم الراحمین اِن۔ اگر مہ شیسپا نفس امارہ ٹقسے، شیطان ٹقسے گناہ ینگ فوقسید نہ، گلمے تیانگنُوک گیوت نہ، دوبارہ خدائے رحمتی کا امید جقسے خدائے کھہ نہ ژول۔ واعف عنی یا عافیا عن المجرمین۔ لے گناہکار کُنی شی تیانگ نہ عفو نہ بخشش بکھنی اشی پا۔ ن٘ا لہ دی فرودمو چن جق پینگ نُو ن٘ی گناہ کُنی شی تیانگ نہ عفو نہ بخشش بوس۔ اللهم صل على محمد وآل محمد۔ اللهم عجل في فرج مولانا صاحب العصر والزمان برحمتك يا أرحم الراحمين۔